سرا جیڑگ ءَ کہ ماؤ اے ٹائم با چائنا ءِ پریزیڈنٹ بیتیں، صدر بیتیں، گڑا آئی ہما سیکرٹری کہ ہستیں آ کئیت بابا خیر بخش مری ءَ را گوشی، ماؤ کرا قومی سوال مکن، آرا قومی سوال دوست نہ بیتیں، آرا مزاحمت سرا گپ دوست نہ بیتیں۔ ہما ماؤ کہ وت جاگیرداری ءَ چہ وتی قوم ءَ را کشیتیں کہ آئی دراہیں نسل نشہ ءِ آماچ بیتیں کہ آوانی دراہیں زمین انچوش کہ مروچی گوادر قبضہ کنگ بوتاں، ہمے وڑا قبضہ کنگ بیتیں۔ ہما ماؤ نندیتیں گوشی، منی کرا قومی سوال مکنے۔ گپ ءِ مول مراد ایشیں کہ مئے کرا ہرچی طاقت کہ ہستیں، آ مئے وتی مزاحمت ایں۔ دگہ ہچ طاقت نہ ایتیں مارا اے غلامی ءَ چہ نہ کشیتیں۔ ہرچی کنگی مارا وترا یک جاہی ءَ گوں کنگی۔ ضروری نہ تو تپنگ چست بکنے، تو ہرچ وڑا مزاحمت کرت کنے، تو تی زمین ءَ بہا مکن، تو دگرا را گوادر ءِ سرا آئیگا میل، تو پنجابی ءَ ریدا آئیگا میل۔ انوں ما سمی بلوچ ءَ توار پر جناں کہ آ بیت وتی خیالاتاں درشان بکنت۔ است غلامی وتی جاگہ، مئے شمئے ذہن زیادہ غلام کنگ بوتا۔ ما شما ہمے سوال ءَ نہ زانیں، ہمے سوال ءَ کنگ ءَ نہ زانیں، ہمے سوال مئے شمئے